انت قاعد طال عمرك تحط عطرك هني خام وتصوره. يلا خلودي، روح جيب خام. اجمل، يا هلا يا اجمل واحدة في الدنيا. ولا خبرية خام يا جماعه، فظيعة فظيعه. خلصت؟ افا، ها. ادخل ادخل. اللي يسالني لما اسلم شنو ريحه اللحية هذه، اول مرة تمر علي من خام، مع انه ما حد سالني. كل شيء خالص. افا، wow، خالص. لا يكون بعد هذا خالص. هني تعرف العطر صح. اخي، هذا عطر wow من خام. من وين؟ تعال تعال، سوي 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 تيتو. يلا هات هات، تعال تعال قدام. وين؟ هات هات، يلا. تعالي بعد من الناحية الثانية، بس ما في انا شغله ثانية. لحظة، دقيقة دقيقة. كلميهم كلميهم لما وانا بخور. كلميهم، سلمي عليهم، شلونكم؟ انزين، كلميهم حبيبتي، كلمتيهم؟ هذا شنو هذا؟ هذا بيضة، شنو هذه؟ بيضة دخان. خام احلى، خام احلى. منو احلى، خام ولا دخان؟ خام. خام. منو احلى؟ خام. تدشون وين؟ خام. لان خام مزيج شغلات مو موجودة باي brand عطور. بابا، انت وين عيوني. حاطها؟ شنو هي مال الشعر؟ ايش تبي فيه؟ تدلل. اجمل واحلى مساء علينا وعليكم. هذه ليلتي، هذه اجمل وحده في الدنيا. هذا شنو بعد؟ اوه، طاف طب خلود ما تدري. تعال. طبعا اليوم سوينا clean حق البيت كامل بشركه، كانوا يضيعون. ما تدري خلود، ان شاء الله ما تشوف الاسنان. هذا كان يضيع شوكليت ويا جيبي ايدي. تعال تعال. تعال، لا يبي يبي، تعال. لا لا لا، تعال. هذه تفضلي، هذه شوفي، هذه تفضلي. اوه اوه، تعال تعال تعال. المهم ضاعوا اليوم لما سوينا clean حق البيت، فخلود ما تحب تكون هلا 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 هلا. شوف شوف شكل، شوف شوف شكل. What what. لا لا لا، عادي عادي. شوفوا الكلب ما تسوي شيء، تكون حنون معاه، لازم تكون دفش معاه عشان شنو؟ يسمع كلامك، بس مو تكون دفش تعوره. لا، يوم شوف عيونه مجبور. What what. حرام. ما قاعد اسوي شيء، حرام حرام. المهم تعالوا، وين راحوا؟ كانوا يضيعون توهم قبل شوي، والله ضاع اثنينهم. انت كنت بالسيارة. وانا قاعد ادور، قاعد اركض بالشارع. انت قاعد تركب مع انا قاعد اشوف المحكمة قدامي. كنت شوف. قاعد اشوف المحكمة قدامي، قلت خلود لا تدري عندها هذول عاد تحطها فيني. شفتك بالسيارة. فوالله العظيم لا تشوف ايش صار فيني، قاعد ادعي ادعي ادعي، الحمد لله لما حصلناهم. للحين ما تدري طبعا، وحتى لما ضاعوا قلت لهم لا تقولون حق الدكتوره، لان عادي تدق فوق تحت وترد. راح تبكي. زين حصلناهم، خل تبكي. لا في ليش؟ انا حبيبك. منو حبيبك، بابا ولا ماما؟ بابا. الحين بابا، بعد باكر منو؟ ماما. يلا نوديكم الحين الثلوج ونستانس. وين؟ شنو في بعد شي حق خام؟ العاب. خلصتوا كل ما حد ياخذ. أوه. Mirror. حطيت. هذا شتوي حبيبي، هذا unisex، رجالي ونسائي، تطلبونه يوصلون كل دول العالم. الحين بحط لكم الرقم وبحط لكم ال application، وهم اللي بياخذ موزع، اللي بياخذ وكالة، تقدر تتواصل وياهم. هذا mirror. لا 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 لا، غلط، مو نظافه. Shower shower، قاعد يمشي، shower shower shower. اهم شيء مشيتي من فوق شورت من تحت، هذه موضة قديمة ديمه، خلاص خلاص. من قام يسوي كذي؟ يلا. Wow mirror. نروح. تبكر شي شي يصير ثلاث عطور، هذا عطر هذا عطر، قيمته 21 دينار، 200 ملي، مو 100 ملي، يعني يقعد وياك سنتين ثلاثة. موجودين فرعنا في ليبيا، عندنا ولا 21 فرع في ليبيا، عندنا موزعين بكل العراق، عندنا في الكويت، توصيل، عندنا افرع، عندنا معارض كل دول الخليج، عمان، بحرين، الامارات، قطر، وان شاء الله في مناسبة حلوة حق قطر حق خام. تونا قاعد نخلص مع معرض جديد راح تشوفونه، راح تنصدمون، راح يكون booth بالنص راعي رسمي اللي قدر قدره. وين بعد؟ وين بعد؟ بس لا حد يزعل. الاردن قريبا. دخان وخام وفارما بيوتي. انا ما افهم بالامور هذه. اوه طاح طاح، لا لا لا، بغيت ابط راسكم. ايوه، حلو. هذا راح يكون من brand فارما بيوتي. انا ما افهم بسوالف هذا ال make up ولا اتدخل، ما لنا بالامور هذه. الحين شو تسوي؟ تاخذ اللي الشاليه او تروح كشته، بقيات في البر، ممنوع في الشارع. بعد شو نسوي؟ يلا يلا، let's go شاليه. تبون حداد؟ الله، ها تبون boat؟ طب ليه؟ ليش؟ انا بروح. هندخل. تعالي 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 تعالي، كلمهم، تعالي كلمهم، قولي لهم، قولي لهم، قولي لهم. أوه، هذا العطر شنو؟ ها شو هذا شنو؟ قولي لهم، قولي لهم انا بروح اليخت، بروح اصيد سمك واشوي. لا لا. تعالي قولي لهم شنو أبا، شنو تنظرين منو؟ انت خلود اول، بعدين نروح. يلا عيل نطريهم، انا رايح، okay؟ لا. ليش؟ حرام، خلود لا تخليها. اي خلود فيهم؟ تعالي تعالي. خلود. خلود مع الجان. لا، خلود امي، خلود. اه، امك خلود، okay، عبالي خلود صغيرة. ننطرها؟ ايه. ولا والله مسوي لك خوش ديكور حق كارما بيوتي، بس هذا مو لك، هذا حق الاردن، اهل الاردن. ترقبوا كارما. انت بعد ثلاثة ناطريني، وش؟ لا. شنو؟ سويت لها الاستديو الجميل، مو استديو، سويت لها حق الميك اب، ولا مرة صورت فيه. سوينا لها هذه، بحياتها ما صورتها. عيون بابا، ها؟ العب وياك؟ انا هذا، تعال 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 تعال. يلا بروح ال boat guys، bye bye. يا حياتي، سيكل خلودي، شوفوا شوفوا سيكل خلودي. خالد، نوريكم خيال. يلا، شنو هذا؟ بي ام بعد، سلام. بي ام. يلا بحط لكم الحين الانستغرام. لحظة دقيقة، وين سيارتي انا؟ هذه سيارة منو؟ اشجان. ها، وراحت ليش سيارة؟ اشجان هي مع صديقتها. صديقتها؟ ايه، صديقة سيارتها. وانت وين بتروحين؟ طالعيني. انا بي معها. تروحين معاي؟ والله احطك بقلبي، انت غيرتين ليش؟ انت اصغر واحدة واقوى شخصية. اجيب خالد. بعد؟ يلا روحي بخالد.